کتنا عرصہ ہوئی گیا تساں نی نگرانی وچ کم ہونا پیا؟ دفاع عامہ کمیٹی، 7-8 سال ہوئی گئے۔ کتنیاں کو دیگاں ہوئی جانیاں تقریباً؟ اے مٹھے چاولاں نا نظارہ کرو۔ ہاں جی جبار جی، ٹھیک ہے۔ پوریاں پوریاں دیگاں دتیاں۔ زبردست۔ اور ایصال ثواب واسطے حضرت امام حسن حسین ساڑا ایک اسلام زندہ کری تے گئے۔ کوئی شک۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان، میں عبدالرحمن جنجوعہ جی، یوٹیوب چینل گلور راجگان توں تساں نی خدمت اچ حاضر جی۔ سب توں پہلے اگر ساڑی آواز، گلا تھوڑا جہا گڑبڑ آ، تساں جیاں صحیح جملے نہ پہنچن، اس واسطے معذرت، کیونکہ اے محرم شریف نیاں محفلاں ہیاں، جس نی وجہ توں گلا بہی گیا۔ تے اس ٹائم اساں موجود ہیں اپنے گراں وچ، ہر سال نی طرح اس سال وی رفاہ عامہ کمیٹی گلور راجگان نے زیر نگرانی گلور قبرستان پر قرآن خوانی نا اہتمام کیتا گیا۔ نواسہ رسول جگر گوشہ بتول امام عالی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام و اپنے دیگر رفقا نی یاد اچ اے ہر سال اتھے، ہلو موٹر سائیکل نکلی، ہر سال اتھے جناب سبیلاں وغیرہ لگنیاں، لنگر نا اہتمام ہونا اور قرآن پاک نی بالخصوص پہلے تلاوت ہونی، اس تو بعد دعائیہ تقریب ہونی۔ تے اس ٹائم اساں جلے آں قبرستان اچ، او تھوڑا جہا نظارہ کراساں۔ تے سب تو پہلے اتھے ساڑے صوبیدار عمر ریاض سامنے آیا ہے، اتھے انہاں نے گھریں باہر سبیل لگی ہوئی، اے نظارہ کرانے آں، تے پھر اپر قبرستان اچ چلنے آں جی۔ جیڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ، مزیدار ویڈیو شروع کرنے آں۔ جناب سبیل لگی ہوئی جی، ماشاءاللہ جی، بنڈی رہے ہو پانی۔ اور ٹھیک ہو؟ تے کتنے بجے نے جناب لائی ہوئے سبیل تقریباً؟ صبح تقریباً 7:30، 8 بجے یہاں لگے ہوئے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک، بندے پی گئے پانی۔ جی۔ چلو زبردست۔ مزید چلنے ہیں جناب قبرستان والی سائیڈ در۔ تو ادھر، ہاں جی، کدھر جلے ہو؟ ٹھیک۔ جڑے کو لنگر وچ حصہ بانے، او ماموں ماڑے برار ہے، انہاں کول بانے ہونے۔ ہاں جی حاجی صاحب، ٹھیک، بندے تعاون شاون کرنے پے؟ الحمدللہ جی، اللہ خوش رکھے نے۔ تقریباً کتنا عرصہ ہوئی گیا تساں نی نگرانی وچ کم ہونا پیا؟ رفاہ عامہ کمیٹی، 7-8 سال ہوئی گئے۔ کتنیاں کو دیگاں ہوئی جانیاں تقریباً؟ اگر 6، 7، 8۔ ماڑا ماڑا سو یاد ہوسی، آغاز تقریباً ایک دو دیگاں تو شروع کیتا ہوسی ہوئے۔ تو ہن تقریباً 7، 8 ہوئی جانیاں۔ تے رفاہ عامہ کمیٹی اور پورا گلور مطلب تعاون کرنا۔ ہر بندہ، کچھ باہر ہے ساڑے رشتہ دار یا دوست، او تعاون کرنے۔ تقریباً برادری ہر لحاظ نال تعاون کرنے۔ اچھا، تے اللہ خوش رکھے نے، آباد رکھے نے۔ تے کیا نال لکھی کنے نے، نوٹ کری کنے سارا سسٹم؟ مطلب تساں کی 7 سال پچھلا بھی ریکارڈ تساں کول ہے۔ چلو، چلو، ہن مزید تساں کی ادھر نظارہ کرانے ہیں جی قبرستان نا بھی۔ اج ساڑا گلا بھی بند آ، تے بس دعا کرو اللہ خیر کرے۔ قبرستان ساڑا جی، قرآن خوانی کرنے پے جی۔ قرآن سے نسبت تیری اور نام کے قرآن کو، قرآن سے نسبت تیری نام کے قرآن کو، وہ نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے۔ وہ نوک نیزہ پر تیرا قرآن سنانا یاد ہے۔ مٹھے چاولاں نا نظارہ کرو۔ ہاں جی جبار جی، ٹھیک ہو؟ کتنے بنی گئے شاپر تقریباً؟ 275 بنائی رہے ہو؟ کیا آئیڈیا وا، کتنے بناسو؟ 500، 550۔ ٹھیک۔ ادھر بھی جناب چاول تیار ہونے پے، ماشاءاللہ جی۔ ساری کابینہ جو ذوق اور شوق نال لگی ہوئی۔ عرفان صاحب شابا، یہ سارا گراؤنڈ عرفان صاحب صاف کیتا جی۔ ادھر کاہ وغیرہ بہت زیادہ سا۔ یہ رفاہ عامہ کمیٹی نے ممبران ہیں، باقی راجہ پرویز صاحب بیٹھے۔ ہاں جی ساجد صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی؟ جی راجہ نصیر صاحب، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہی؟ جی راجہ شکور صاحب، راجہ صاحب۔ ٹھیک ہے۔ اے راجہ نصیر صاحب ہے جی، رفاہ عامہ کمیٹی نے صدر، انہاں نے زیر نگرانی کم ہونا پیا۔ میں اگے ابرار صاحب نال گل کیتی، تقریباً 7، 8 سال دسنے پے کہ بھئی انہاں نی نگران، تساں نی نگرانی چ ہونا پیا۔ اور اج کتنے ایک شاپر تقریباً بناسو؟ سر، تقریباً شاپراں نا اندازہ اتھوں ہوئی گیا سی کہ پنج چنا پلاؤ ہے۔ ماشاءاللہ۔ دو زردہ۔ ماشاءاللہ۔ پنج دیگاں چنا پلاؤ نیاں۔ ٹوٹل ست ہوئی گئے۔ الحمدللہ، برادری پر جتنا بھی فخر کرو، جی، جی۔ اتنا بھی کم آ۔ بالکل۔ کچھ لوکاں پوریاں پوریاں دیگاں دتیاں۔ زبردست۔ اور ایصال ثواب واسطے حضرت محمد ثانی حسین، بالکل۔ ساڑا ایک اسلام زندہ کری تے گئے۔ کوئی شک نہیں۔ تے کچھ اساں جڑے ساڑے پیارے ساڑے کو بچھڑے اس قبرستان وچ، جی، جی، انہاں واسطے خصوصی انہاں دعا۔ واسطے خصوصی قرآن خوانی ہونی تھی، ٹھیک۔ دعا تساں لوگ کرسو۔ انشاءاللہ۔ اے اساں خوش قسمت ہاں کہ ساڑے پیچھے اتنی چنگی برادری ہے جڑے اساں دعا ہر سال اتھے مکانے ہیں اور، بے شک۔ بڑے ذوق و شوق نال بندے اچھنے، اسے طرح۔ بچے، بوڑھے، جوان سارے، خاص کری انہاں لوکاں نا بہت بڑا شکریہ ادا کرنے ہیں جڑے تعاون کرنے۔ جی، جی، ہر، بالکل، کمے، بالکل، اسے طرح۔ کسے بھی کمے وچ انہاں کی نقصان نہیں ہویا۔ مطلب جڑے مالی تعاون نہیں کری سکنے، او جانی کرنے، جڑے جانی نہیں کری سکنے، او مالی کرنے۔ دوئے تعاون ہر، تقریباً ہر طریقے نال سارے تقریباً۔ دوئے تعاون۔ الحمدللہ، گلور خوشحال، اللہ، جی، جی۔ خوشحال رکھے۔ آمین۔ اور ساڑی دعا ہے کہ اللہ اس برادری کی اس طرح جوڑی رکھے۔ قائم و دائم رکھے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مزید جناب لنگر تکی سکنے ہو، چاول تیار ہونے پے، دعا نا وقت بھی قریب آ بس بالکل۔ ٹھیک ٹھاک ماشاءاللہ سٹرانگ شاپر بنانے پے ہیں جی، تکی سکنے ہو۔ مٹھے سلونے دوئے جڑا نا، امتیاز صاحب، ذوالفقار صاحب، کافی سارے، حمزہ صاحب۔ یہ دیگاں تقریباً تیار ہوئی چکی ہیں، خالی ہوئی چکی ہیں۔ تے ہن دو رہی گیاں مثلاً، ایک وہ پچھے پی وی۔ یہ تے چٹے چاول ہیں جناب، مٹھے چاول۔ ادھر نمکین ہے۔ وار صاحب، بیٹھے ہو؟ زہر صاحب، زید صاحب بھی ماشاءاللہ کم جاری رکھیا ہوا۔ کافی سارے، ہر بندہ ماشاءاللہ جڑا جس طرح نا تعاون کری سکنا۔ ادھر ہے فروٹ چایا ہوا جناب راجہ ساجد صاحب، یہ دعا وچ شامل کرسن یقیناً۔ ہر بندہ حصہ بانا پیا۔ سے دامن نہیں کوئی خالی، قطاریں لگائے کھڑے ہیں سوالی، کھلا ہے سبھی کے لیے باب رحمت، وہاں کوئی رتبے میں ادنیٰ نہ آئے۔ کہ حسین ترستے تھے پانی کو، بلکہ ان کے ہونٹوں کو ترستا تھا پیاسا پانی، ان کے ہونٹوں کو پہلوں بہت بہت شکریہ تساں برادری نا، جنہاں اتنا تعاون کیتا اور 8، 9 سال تو اساں یہ محفل کرنے آں۔ یہ عام محفل نہیں، یہ انہاں نی محفل ہی جنہاں 72 تن کربلا وچ شہید کرائی سٹے تے اسلام کی زندہ رکھیا۔ خوش نصیب ہو تساں لوگ جڑے یہ محفل کرانے ہو۔ پھر انہاں واسطے جڑے ساڑے پیارے ساڑے تو جدا ہوئی تے اتھے آئے ہوئے، انہاں واسطے دعا کرانے آں اساں۔ یہ ساڑی بہت بڑی خوش نصیبی ہے۔ کمیٹی دی طرفوں میں شکریہ ادا کرنا تساں ساریاں نا کہ دعا بھی کرنا کہ اللہ تعالیٰ اسے طرح سلوک فاق دے کہ یہ ساڑا کم ٹرنا رہے۔ لیکن 8، 9 سال تو جڑا نظام چلنا، اللہ اس کی قبول کرے۔ اور الحمدللہ یہ ساڑے واسطے ایک فخر نی گل ہے، ٹھیک ہے۔ اس تو بعد ایک دو گلاں ہو رہیاں، اے قبرستانے نی صفائی نے حوالے نال، اے گھاہ اس نے پر بڑے خرچے کری رہے ہیں۔ تقریباً پچھلے محرم تو اس محرم تک 42,400 روپیہ اساں لائی رہے ہیں، لیکن یہ قابو نہیں اچھنا۔ اساں اپنے ایڈیے نے مطابق تساں کی دسنے آں، صلاح کرنے آں کہ جلے ساڑی کوئی فوتگی ہوئی جانی، قبر اساں تقریباً 2 مہینے، 3 مہینے تو بعد پکی کرانے آں، کدے گٹھ گٹھ اس کی چاں طرفوں سیمنٹ کری سٹو، ساڑی کائے کولوں وی جان چھڑکی گئی سی، ایک چوہا بہت نقصان کرنا پیا۔ اے ہن جیڑی ہفتہ ایک پہلوں ساڑی فوتگی ہوئی، اس قبراں وچ اتنا پانی آیا، اے جیڑی سائیڈ ہی، او ساری پرانیاں قبراں ہیاں، پتہ ہی نہیں انہاں نے وارث کون ہے تے کون نہیں۔ انہاں کی وی ساڑا دل ہے کہ اس طرح کراں۔ دعا جس لے تھوڑی تھوڑی کنکریٹ کرسو تے گھاہ وی دور ہوئی گیا سی تے وہ چوہا وی نہیں لگا گا۔ صاحب نبی رحمت، تاجدار عرب و عجم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی بارگاہ ناز میں ہدیتاً، تحفتاً، نذرانتاً، عقیدتاً، محبتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ الہ العالمین، پیارے آقا علی نبینا علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلیلہ سے تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، ازواج مطہرات، اہل بیت اطہار، شہدائے بدر، شہدائے احد، شہدائے کربلا اور خصوصاً بالخصوص سیدنا امام عالی مقام اور آپ کے برتر رفقا، علاوہ ازیں آپ کی آل میں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی نواسیاں، نواسے، حضور کے والدین کریمین، حضور کے بیٹے، بیٹیاں، جتنے بھی دار فانی کو چھوڑ کر الہ العالمین چلے گئے، آج تک صداقت عطا فرما، عزت، جان، مال، آبرو کی حفاظت فرما۔ یا اللہ، جتنے لوگوں نے لنگر میں حصہ لیا، الہ العالمین، جو لوگ ہمارے گاؤں کی مساجد کے ساتھ تعاون کرتے ہیں، الہ العالمین، دین اسلام کی سربلندی کے لیے کوئی پیسہ خرچ کرتا ہے، کوئی ٹائم خرچ کرتا ہے، الہ العالمین، جو جتنا عمل کرتا ہے، یا اللہ، اس کو دارین کی سعادتیں، عزتیں اور عظمتیں عطا فرما۔ الہ العالمین، پیارے آقا علی نبینا علیہ الصلوۃ والسلام کے پیارے نواسوں کو سلام عقیدت پیش کرنے کے لیے جتنے بھائی بھی آئے، الہ العالمین، ہر ایک کو ہر قدم کے بدلے دارین کی سعادت۔ شریف جناب دعا ہوئی گئی، اختتامی دعا، دوست شامل ہوئی سی، ہوئی گئے تمام۔ ہن لنگر شریف، اساں سسٹم اس طرح کیتا کہ قبرستان تو نکلنے جاؤ اور شاپر وغیرہ سویں دسیا سب بنائے ہوئے۔ اے ساڑے قاسم اور سبیل وی لائی ہوئی جناب، آوازاں ماری ماری بلانے پے، زندہ باد جی، پنجتنی کرو، زبردست، زبردست جی۔ سو ٹینشن نہ گھنو، کیمرے نی اکھ تکنی پئی، کوئی دور نہیں منگنا۔ یہ لنگر حسینی ہے جی، زبردست جاری ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہی؟ فٹ فاٹ ہو؟ سکون ہے؟ بڑے سکون نال، تامل مزاجی نال ماشاءاللہ لنگر تقسیم ہونا پیا جی۔ ادھر سبیل وی چلنی پئی جی ماشاءاللہ، پنجتنی گروپ نی طرفوں۔ زبردست، زبردست، زبردست جی، اللہ پاک قبول فرمائے جی۔ سبیل ہے جی، پینے ہیں ذرا، ویڈیو تھوڑی بنائی کے نا۔ ہیلو۔ ہیلو جی، ہیلو۔ وسیم صاحب زبردست، وقاص صاحب۔ میں نا جی من گئے، من گئے جی، زبردست۔ اللہ پاک نیکی قبول فرمائے تساں نی۔ شاباش جی، حاجی ابرار صاحب کی پسینہ، رومال دئیے حاجی صاحب۔ رومال دئیے جی حاجی جی۔ اج راجہ راشد صاحب کی اگے کھلایا نے اسپیشل۔ ادھر شکور صاحب بھی کھلتے جی، سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ اے لنگر شریف ہے جی، ماشاءاللہ۔ اے احباب نکلنے پے جناب۔ شکیل ہوراں نے نکے نے، تے اعجاز ہوراں نے۔ شکیل ہوراں نے نکے نے۔ اے پنسل بھی دیو۔ اے لنگر حسینی نا فیضان آ جی کہ پرسکون طریقے نال۔ آنو نا، پانی آنو نا۔ جی، جی، مہربانی۔ پرسکون لنگر تقسیم ہونا پیا، کوئی افراتفری نہیں ہے۔ سر، 2 منٹ۔ وقاص بھائی۔ ادھر اچھو ماما۔ اور بھی ہے دنیال۔ ویڈیو میں اپنی۔ بسم اللہ جی، حاجی صاحب خیر ہی؟ ٹھیک ہو؟ خیریت ہی؟ راتی نیندر پوری ہوئی گئی سی؟ بڑی مہربانی۔ اللہ پاک انہاں کی اجر دے۔ آمین، آمین، آمین۔ جزاک اللہ جی۔ موسم وی تکو جی، سورج بالکل آ گیا جی۔ خلوص پیو جی، پانی پیو۔ لنگر حسینی ہے جناب، چاول وغیرہ بھی لوگ کھانے پے، گھننے پے، اور باہر سبیلاں وغیرہ بھی لگیاں ہوئی ہیں جی۔ اللہ پاک قبول فرمان۔ ہر طرف سبیل ہی سبیل ہی۔ زبردست جی۔ تو موسم زبردست ہوئی گیا۔ شروع ہوئی گئی، یہ ساریاں چیزاں کلوز کرنے پئے، نال ہی کابینہ لئی بھی جناب، کلوز کرنی پئی۔ اور اس سائیڈ تے لنگر جاری ہے۔ یہ بیگ کدھر جولیا جی؟ یہ بیگ شہر کھڑسو جی، تے انہاں کی دینا تے سلائی کرانا۔ میں آنا جی، قاسم جی، گڈ ہو گیا، زبردست۔ پانی دیو، حیدراں کی پانی دیو جی۔ حاجی صاحب۔ جا رہے ہو؟ ہن تھوڑے جاسو؟ ٹھیک ہوئی گیا پروگرام وغیرہ؟ ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست۔ ماشاءاللہ، موسم بھی زبردست ہوئی گیا جی۔ رستہ دیو، رستہ دیو گڈی کی جی۔ اخلاص آ رولے چ پے وے، عادل جی تکی کنو اخلاص آ رولے چ پے وے۔ سمی صاحب، اور سناؤ؟ الحمدللہ جی، زبردست، فٹ فاٹ۔ جی، کیا حال ہے؟ زبردست۔ خیریت ہے؟ ہاں جی، سناؤ، ٹھیک ہو؟ خیریت ہی؟ آ دیکھو جی، پنجتنی گروپ والے جناب نال دینے پئے سبیل، چاول کنو اور نال سبیل کنو، پیو۔ ٹھیک ہے جی، کیسا پانی، مزے نا؟ آنے نے مزیدار۔ تھوڑے آ گئے ہیں جناب، راجہ امین صاحب ہوراں لنگر نا انتظام اتھا کیتا ہوا، سلیم صاحب ہوراں۔ تے انہاں آیا جی دعا چ اتھا کرنی، تے اساں جی تھوڑے نا بھی تھوڑے نظارہ کراں، اتھا بھی سبیل وغیرہ لگی ہوئی ہونی۔ تے اس سائیڈ در امین صاحب تیار ہے جی، دعا والا سلسلہ تچھو۔ ٹھیک ہے، شہر محترم کی بھی آنسو۔ آنو، آنو۔ اللہ پاک قبول کرے جی، انہاں نی نیاز امام حسین نی یاد وچ انہاں وی لنگر نا اتھے انتظام کیتا وا۔ بس ہن دعا کرساں جناب، تے میں اس تو بعد ایک ہور جگہ دعا کرنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ جناب اکرم صاحب۔ ہاں، بس او لنگر تے میں کندا ہی نہیں، ادھر نکلی آیا۔ تے اور سناؤ، ویڈیو وغیرہ تکنے رہنے ہو؟ میں آنا جی زبردست ہی۔ مزہ آ گیا نا؟ مزہ زبردست۔ تے تساں کیا کیتا وا جی ادی جی؟ نہیں، باں ٹھیک ہوئی ہے جے؟ پھر ایک کھولو سنا اس کی۔ چلو خیر ہی۔ نہیں جے بہتر ہوئی۔ چلو اللہ خیر کرسی، ٹھیک۔ بنائی وے؟ دعا نے جناب احباب بیٹھے، دعا منگنے ہیں جی۔ امین صاحب نے اسپیشل ہے اپنی مارکیٹ وچ اہتمام کیتا۔ رکھو جی اتھے۔ شہزاد صاحب ہر سال اتھے سبیل لانے جی، جام شیریں ہن بانے پئے، ماشاءاللہ بڑا ٹھڈا پانی ہے جی، زبردست ہن پیتا۔ ہاں جی شہزاد جی سناؤ، ٹھیک ہے، اسے سے ٹھیک ہی؟ تقریباً ہر سال تساں لانے ہو اتھے؟ ماشاءاللہ، چلو جی، اللہ پاک سونی یہ نوکری قبول فرمائے۔ تو حادثہ بھی جناب اساں بازار وچ کھلتے ہوئے ہیں۔ تے ادھر بھی جناب دکان، ادھر نظارہ اساں ہے جی، یہ ہر سال کرنے ہونے شہزاد در، تے یہ ضرور شامل کریے انہاں کی۔ زبردست۔ دوستو، امید کرنا جی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی تے بہت جلدی انشاءاللہ پھر ملاقات کرساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا اللہ تساں کی اپنی حفظ و امان رکھے جی، جتھے پیر ہوئے اتھے ہی اور خیر ہوئے، اللہ سوہنے نے حوالے۔